غریب عوام کی اشیاء خورد و نوش کی بڑھتی ہوئی قیمتوں نے مسائل میں بے پناہ اضافہ کر دیا ہے۔ اس وقت حکومت کے لیے سب سے بڑی پریشانی کھانے پینے کی اشیاء کی مناسب قیمتوں پر فراہمی ایک بہت بڑا سردرد بنا ہوا ہے۔ اس پر بروقت اور مناسب اقدام نہ ہونے کی وجہ سے آج یہ مسئلہ قابو سے باہر ہے۔ مہنگائی کے ستائے غریب علاج معالجے کی سہولت نہ پا کر زندگی کی بازی ہار جاتے ہیں۔ جہاں نوجوانوں میں حکومت کے خلاف غم و غصے کی لہر کو بڑھایا، وہیں اب نوجوان ناامید بھی نظر آتے ہیں۔ من حیث القوم اگر ہم دیکھیں گے تو ایک جمود سی طاری ہوئی ہے ہمیں، ہمارے اوپر، اور ایک کلچر ہے کہ ہم کام نہیں کریں گے۔ یہ بہت ہی افسوسناک امر ہے۔ اور دیکھا دیکھی لوگ، جب یہ ادارہ کام نہیں کر رہا تو دوسرا دیکھ کر بھی ان کو ادارہ کام نہیں کرتا۔ اور ایک رجحان یہ بھی ہے کہ ذمہ داری ایک دوسرے کے اوپر ڈالتے ہیں۔ بھئی، نن خوانان انت کرین، داسہ مئے ڈگریس ملیک ننے، مئے پین اس ملیک ننے، داسہ کل سنگت آک مایوس ءُ، ہر کس خوانانے تو او تینا سند آ ہشنگ نا انت آتے کوشش ءِ کننگ ٹی ءِ۔ غریب کائے ہرانگ کہ کائے، مئے روزگار اس ارے، مئے پین اس ارے، مئے کس اسے روزگار اس ملیک، مئے پین غریبی ہنداخہ بڑھائنگانے، مہنگائی، داسہ انت اس مریک، سرٹیفکیٹ اس مرے یا گڑاس مرے تو سفارش اٹ مریک، ایہن مننگ کپک۔ سفارش مسک گڑا نا کاریم مریک، نا گڑاک مریرہ، متو گڑا خواننگ ایہن انت فائدہ مس، فائدہ if E T تہ۔ نن ہخہ خوانان، دا سرٹیفکیٹ آک تخوک اراٹی، ننا انت آک سند آک تخوک، داسہ دادے مایوس ان، اینو پگہ مئے کاروبار اس خنینہ، مئے پین اس خنینہ، بس مایوس ان۔ ہیت ہر کس تینا باوہ سے غریب سے بھئی خوانفک، تینا 5 روپے دیہاڑی اس کیک ہتیک، بھئی کنا چنا خوانے جوانکا، او خوانک تاکہ برابر مسک، داسہ پائے بھئی سفارش کننگ مریک، دا پیسہ تننگ مریک، رشوت تننگ مریک، گڑا دا کاریم مونی مریک۔ اگہ پیسہ متو، سفارش متو، رشوت متو، گڑا دا مونی ہننگ کپک، گڑا دا نن فائدہ مس، گڑا نن تینا سند آتے ہشن پین۔ حکومت کو چاہیے کہ ایسے حالت میں عوام دوست، بالخصوص غریب دوست پالیسیاں متعارف کرائے اور غربت کے ستائے عوام کو سنبھلنے کا موقع فراہم کرے۔ رپورٹ، مرتضیٰ بلوچ، وش نیوز، خضدار۔